أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭ كېلىپ توختاپ قالغىنىنىڭ ئۈستىدىن داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. ئابدۇقادىر داموللام، ئابدۇلۋارىس كەشقەرى مەرھۇم دەيدىكى، إذ كل من يرضى بدين محمد خير من الكفار والنصران. چۈنكى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دىنىغا رازى بولغان كىشىنىڭ ھەرقاندىقى بولسا ياخشىدۇر. كاپىرلاردىن نەچچە ھەسسە ياخشى، ناسارالاردىن نەچچە ھەسسە ياخشى دەيدۇ. مۇھەممەد رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دىنىغىلا، دىنى ئىسلامغىلا رازى بولۇپ، مۇش بويىچە، مۇش ئېقىم بويىچە ماڭغان ھەرقانداق ئادەم كاپىردىن نەچچە مىڭ ھەسسە ياخشى ۋە ناسارادىن نەچچە مىڭ ھەسسە ياخشى دەيدۇ. لله قوم خصصوا بكرامة العرفان والأذواق والوجدان. ئاللا تائالا ئۈچۈن خاس بىر قەۋم بار. ئاللا تائالا ئۈچۈن بىر قەۋم باركى، خاس قىلىندى، ئوڭچە قىلىندى بۇ قەۋملەرنى مەرىپەتتىن ئىبارەت بۇ ئالاھىدە كارامەت بىلەن. كارامەت، بىزدىن بار ئەمدى، ۋاي پالاندا مۇنداق بىر كارامەت باركەن، ئالاھىدىلىك باركەن، ئۇ باركەن، بۇ باركەن دېگەن شۇ كارامەت ھەم شۇ. ئاللا تائالا ئۈچۈن بىر قەۋم باركى، خاس قىلىندى بۇ قەۋمنى نېمىگە؟ مەرىپەتنىڭ كارامەتلىرىغا ۋە زەۋقنىڭ كارامەتلىرىغا ۋە ۋىجداننىڭ. دېمەك، ئەۋۋەلدە بۇ قەۋم قانداق قىلىدۇ؟ نېمە بولىدۇ؟ ئىرپان. بىر نەرسىنى تونۇيدۇ، بىلىدۇ، ئوقۇيدۇ، ئۇنى تەھقىقلاپ، ئىنچىكىلەپ، تەھقىق، تەسھىھ، تەتقىق قىلىپ، بىر يەرگە يېتىدۇ. ھە، ما توغرىكەن، ما خاتاكەن، ما بولىدىكەن، ما بولمايدىكەن، ما ھالالكەن، ما ھارامكەن دېگەنگە ئوخشاش. ئىرپان دېگەن كارامەت بىلەن ئوڭچە قىلىنىدۇ بۇلارنى. ئانىڭدىن كېيىن ۋىجدانى. ھە، بۇلار مۇشۇنداق بۇنىڭ ئاخىرى نەتىجىسىنى تاپىدۇ بۇلار. ئىرپان. ئەۋۋەلدە ئوقۇپ، تىرىشچانلىق قىلىپ، كېچە-كۈندۈز مۇنداق ئۇخلىماي، كېچە-كېچىلەرنى مۇنداق ئۇيقۇسىز ئۆتكۈزۈپ، كىتاب ۋاراقلاپ، ئۇنى كۆرۈپ، بۇنى كۆرۈپ، تاپىدۇ بۇلار. تونۇيدۇ. ئانىڭ بۇ ۋىجدان، ئانىڭ دېگىنىچۇ بۇ مەسىلىنى تاپىدۇ. تېپىش بىلەن، ھە، ماۋۇ مەسىلە ماۋۇكەن، ماۋۇ ماۋۇكەن دېگەن ئوخشاش، ما ھالالكەن، ما ھارامكەن دېگەن تاپىدۇ. ۋەل ئەزۋاقى، ئانىڭدىن كېيىن بىر خىل ھۇزۇرلىنىدۇ، بىر زەۋق. بۇندىن بىر نېمىنىڭچۇ، ھەقىقىي ئىلىم مەرىپەتنىڭكى، ئىماننىڭ تاتقىنى، ھالاۋىتىنى بىر تېتىيدۇ. ئىرپان بىلەن، ۋىجدان بىلەن، ئەزۋاق بىلەن، مۇشۇنىڭ بىلەن، مۇشۇ خىل كارامەتلەر بىلەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاچۇ ئوڭچە قىلغان، ئالاھىدە قىلغان بىر قەۋم بار دەيدۇ. وخوارق العادات قد ظهرت لهم بالنص والأخبار كالتهتان. خارىقۇل ئادات دېگەن، خاۋارىقۇل ئادات، يەنى ئادەتلەرنى يىرتىپ چىقىش، چىققۇچى، يەنى ئادەتتىن تاشقىرى بىر ئىشلارنى قىلىش. ئۇ ئەھلى ئىرپان، ۋەل ئەزۋاق ۋەل ۋىجدان، مۇشۇلار ئۈچۈن ئۇ خاۋارىقۇل ئادات، خاۋارىقۇل ئادات چوقۇم ئاشكارا بولدى، ئۇ خاۋارىقۇل ئادات ئۇلار ئۈچۈن. شۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئوڭچە قىلغان ئاشۇ قەۋم ئۈچۈنچۇ خاۋارىقۇل ئادات ئاشكارا بولدى. مەسىلەن، باشقىلار قىلالمايدىغان، ئۇقالمايدىغان، دېيەلمەيدىغان، بەزى بىر ئىشلارنى قىلىپ قالىدۇ. ئادەتتە ماھال بولىدىغان، ئادەتتە باشقىلار قىلالمايدىغان. مەسىلەن، مۇنداق ئەھۋالنى قىلىپ قېلىش بار. بەزى مۇنداق ئېسىل، مۇنداق ئادەملەر بار دەيدۇ. ئاشكارا بولدى بۇ خاۋارىقۇل ئادات ئاشۇ قەۋم ئۈچۈن. نېمە بىلەن؟ نەس بىلەن، قۇرئانى كەرىمنىڭكى نەس بىلەن ھەم سابىت بولدى ۋە خەۋەرلەر بىلەن. كەتتەھتانى. بۇ ھەقتىكى قۇرئانى كەرىمدە، ھەدىس رەسۇلۇللا كەلگەن نەس ۋە خەۋەرلەر يامغۇرغا ئوخشاش. شۇنداق نۇرغۇن ئايەت، ھەدىس بىلەن سابىت دېمەكچى-دە بۇ. ۋە نېمە، بۇ خاۋارىقۇل ئاداتنىڭ ئاشۇ قەۋمنىڭ ئۈستىدە، ئاشۇ قەۋمدە كۆرۈلگەنلىكى. يەنى دېمەكچى بۇنىڭدا ھېلىقى ئەۋلىيالار دەيدىغان بىر گەپ بار بىزچە. ئەۋلىيا، بۇلار مەۋجۇتمۇ دېسە، مەۋجۇت دېمەكچى-دە. بۇلار مانا مۇشۇنداق ئالاھىدىلىكلەر بىلەن بۇلار ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئوڭچە بولغان بىر خەلق، ئوڭچە بولغان بىر ئىنسانلار دېمەكچى دەيدۇ. وأئمة الإسلام كانوا بالهدى جهدوا لدرك الحق بالإمعان. ئىسلام ئىماملىرى، ئىسلام پېشۋالىرى بولسا، نېمە بولدى بۇلار؟ كانوا بالهدى. ئۇلارمۇ توپتوغرا، توغرا يول بىلەن بولغانلار بۇلار. ئىسلام، ئىمام، ئىسلامىي رەھبەر، ئىسلام پېشۋالىرى، ئىماملىرى ھىدايەت بىلەن بولغانلار بۇلار. ئەئىممەتۇل ئىسلام، ئەئىممەتۇل مەزاھىب بولسۇن، مەسىلەن، شاپىيە، ھەنبەلى، مالىكى، يەنىچۇ، ئەبۇ ھەنىپەدىن ئىبارەت، يەنىچۇ ئىبن ھەزم زاھىرى دەيمىز، بەشىنچى مەزھەپ ئەمدى، ئۇنىڭدىن باشقىلار مەسىلەن. ئەئىممەتۇل ئىسلاملار ھىدايەت بىلەن بولغانلار بۇلار. جاھەدۇ لىدەركىل ھەققى بىلئىمئانى. بۇلار شۇنداق تىرىشچانلىق كۆرسەتتىكى، ھەقنى بىلىش ئۈچۈن، ھەقنى تېپىش ئۈچۈن ھەتتا بەزىلەر بىر ئۆمۈر ئۆزىنىڭ ھاياتىنى سەرپ قىلغانلار بولدى، مۇشۇنداق. ھەقنى تېپىش ئۈچۈن مۇنداق پىداكارلىق قىلىپ، جىددىيەت قىلىپ تىرىشقانلار بۇلار. نېمە بىلەن؟ بىلئىمئانى، ئەمئەنە يۇمئىنۇ بىلەن چوڭقۇرلىغان، بارغانسېرى ئىچكى قاتلىمىغا خۇددى غەۋۋاسقا ئوخشاش، دېڭىز، نېمىسىگە ئوخشاش، يا سۇ ئاستى پاراخوتتەك، شۇ دېڭىز ئاستىغا شۇڭغۇپ كىرىپ كەتكەندەك، تېگىگە بارغانسېرى ئىچىگە چوڭقۇرلاپ كىرىش بىلەن، ئەمئەنە، يا ئەمئەنە يۇمئىنۇ دەپ قويدى، ئىمئان، چوڭقۇرلاپ كىرىش، ئەڭ ئاستى قاتلىققا كىرىش. يۇقىرىغا چىققان ئەمەس، ئاستىغا كىرىش. بۇنى ئەمئەنە دەيدۇ-دە. ئىچكى قاتلىمىغا كىرىش بىلەن بىللە. يا مەئشەرەل ئىسلامى دامە ھۇداكۇمۇ مەخدەررە ۋەجھۇل ئەرزى بىن نىسانى. نىسان ئاپرېل دەپ كېلىدىغۇ، نەيسان ئەمەس، نىسان، ھە؟ نۇننىڭ زىرى بىلەن. ھەي، ئىسلام جامائەتى دەيدۇ. ھەي، بۇنىڭدىن ئاساسەن بۇ ئادەم بىزنى ھاراق كۆرسەتكەن بولۇشى مۇمكىن. ھەي، ئىسلام جامائەسى، جامائە، مەئشەر دەپ ئاتىدى-دە، دېمەكچى، بۇنىڭدىنلاملا ھەرگىز بۆلۈنۈشنىڭ بولمايدىغانلىقى، جامائەت بىلەن بولۇشنىڭ نەقەدەر مۇھىملىقى. جامائەتسىز بىر ئىشنىڭ ھەل بولمايدىغانلىقى. يا مەئشەرەل ئىسلام، ھەي ئىسلام توپلىمى، ھەي ئىسلام جامائەسى. دامە ھۇداكۇم، مەڭگۈ بولسۇن، مەدەم، دۇئا قىلىپ قويىدۇ ئادەمدە. سىلەرنىڭ ھىدايىتىڭلار مەڭگۈ ئەبەدىن ئەبەد تا قىيامەتكىچە داۋام بولسۇن، دەپ. چۈنكى بۇ جامائەت ھەققىدە، مەسىلەن، رەسۇل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەدۇللاھى مەئەل جامائە دېگەن. يەنە ئۇنىڭدىن باشقا ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ بىر ھەدىسى بار. نېمە دەپ، مەن ئارادا بۇھبۇھەتەل جەننەتى فەليەلزەمىل جامائە دېگەن بىر ھەدىسى بار. جامائەتنى ئايرىلسا پەقەت بولمايدىغانلىقى. بىزنىڭ پۈتۈن ئىچكى ئىشلىرىمىز جامائەت بىلەن بولغانلىقى. دېمەك، بۇ مۇسۇلمانلارنىڭ بىر ھېلىقى يەككە ھەرىكىتى جىق يوق. پۈتۈن ئىبادەت، مەسىلەن، روزا، رامىزان، ناماز، ئۇنىڭدىن باشقا قانداق ئىش، ھەج، ھەممىسى توپلۇم، توپلىشىش بىلەن جامائەت خاراكتېرلىك بولىدىغانلىقى. ھەي، ئىسلام جامائىتى! سىلەرنىڭ ھىدايىتىڭلارنى ئاللا داۋام قىلسۇن، ئەبەدىن ئەبەد قىلىپ قىلسۇن، ھەرگىز ئۈزۈلۈپ قالمىسۇن. قاچانكى مەخدەررە ۋەجھۇل ئەرزى بىن نىسانى، قاچانكى زېمىننىڭ يۈزى ئەتىياز باھار بىلەن كۆكىرىپ يېشىللىشىپ تۇرغان بولسا، يەنى دېمەك زېمىن زېمىن بىلەن بولغان بولسا، تا قىيامەت قەدەر سىلەرنىڭ ھىدايىتىڭلار توغرا يول بولسۇن، ھىدايىتىڭلار داۋاملاشسۇن دېمەكچىكەن. تىلكەل ئەقائىدۇ دۇنەكۇم مەنزۇمەتەن كەددۇررى ۋەللۇئلۇئى ۋەلمەرجانى. ئاشۇ ئەقىدىلەر دۇنەكۇم، ئەي، ئىلزىمۇ دېگەندەك مەنىدە. بۇ، ئەسمائى ئەفئال بۇمۇ. ئەمر مەنىسىگە لازىم تۇتۇڭلار سىلەر ئاشۇ ئەقىدىلەرنى. مەنزۇمەتەن، بۇ ھېلىقى بېيىتلاشتۇرۇلغان ھالدىكى مۇشۇ ئەقىدىلەرنىڭ ئۆزىنى سىلەر لازىم تۇتۇڭلار. بېيىتلاشتۇرۇلغان، نەزملەشتۈرۈلگەن بۇ ئەقىدىلەرنىڭ ئۆزىنى لازىم تۇتۇڭلار. بۇندىن ھېچ ئايرىلماڭلار. مۇشۇنىڭ روھى بويىچە مېڭىڭلار دېمەكچى. بۇ ئەقىدىلەر بولسا قانداق دېسە، بىر نېمىگە ئوخشاش؟ دۇر. دېمەك، ئۈنچە مەرۋايىت ۋە مەرجان مانداققا ئوخشاش دەيدۇ. بۇ ئەقىدىلەر مۇشۇنىڭغا ئوخشاش بىر-بىرىدىن بىباھا، بىر-بىرىدىن شۇنداق نېمە، پارقىراپ تۇرىدىغان، مۇنداق بىر ئەقىدىلەر بۇ دەيدۇ. سەببىت ئىلاھى كۇللەنا فى دىنىكەل ئىسلامى ۋەتتەۋھىدى ۋەل ئىمانى. ھەي خۇدايىم، ھەي ئاللا، بىزنىڭ ھەممىمىزنى، مۇشۇ بىزنىڭ ئۇيغۇر مىللىتى ۋە باشقا ئىسلام ئۈممەتلىرىنىڭ ھەممىسىنى سېنىڭ دىنىڭدىچۇ سابىت قىلغىن. ھەرگىز قەدەملىرىنى تەيلدۈرۈۋەتمىگىن. ھەق ئۈستىدە مۇستەھكەم تۇرغىلى نېسىپ قىلغىن، يا ئاللا، دەيدۇ بۇ ئادەم. سېنىڭ دىنىڭكى ئىسلامدا ۋە تەۋھىدتا ۋە ئىماندا ھېچبىر ئۇلار ئۇنىڭ بۇ لىنىيەدىن، بۇ كۆرسەتمىلەردىن ئاداشتۇرمىغىن. مەڭگۈ مۇشۇنى بىر لازىم تۇتىدىغان، بۇ دۇنيادا مۇشۇ ئىسلام، تەۋھىد، ئىمان بىلەن خوشلىشىدىغان مۇشۇنداق ئۈممەتتىن قىلغىن، بىزنىڭ ھەممىمىزنىڭ ئەقىدىمىزنى سابىت قىلغىن دەيدۇ. ئاخىرىدا بۇ ئادەم ئەمدى، فالمرجو من أرباب النقد أن ينظروا إلى هذا الكتاب بعين الرضا ويتكرموا عما وقع في غير محله من صنيع هذا، فلعل بتكرمهم وتفضلهم أن يقبله العاقل اللبيب ويستحسنه الفاضل الأديب، ولا أتوقع من الجهلاء الأغبياء استحسانهم وقبولهم إياه، بل لا أكاد سالما من ألسنهم، ولكن لا أبالي بما يقولون. مەن تەنقىد ئىگىلىرىدىن كۈتىدىغىنىم، ما ئانداق بولۇپ قاپتۇ، ئانداق بولۇپ قاپتۇ، ئاز بولۇپ قاپتۇ، كەم بولۇپ قاپتۇ، قوشۇلۇپ قاپتۇ دەيدىغاندەك. تەسھىھ، تەتقىق قىلىدىغان مۇشۇنداق شەخسلەردىن كۈتىدىغىنىم، بۇ كىتابقا ئۆزىنىڭ رازىلىق كۆزى بىلەن قارىشىنى ئۈمىد قىلىمەن. مۇشۇ مېنى كۈتىدىغان. رازىلىق، ئەينى رىدا بىلەن قاراپ بېقىشنى ئۈمىد قىلىمەن. ۋە ئۇ ئۆز جايىدا چۈشمەي قالغان نەرسىنىڭ ئۆزىدىنچۇ تەكەررۇم قىلىشى. يەنە نېمە دېمەكچى؟ مۇنداق، ئۇلۇغلۇق نېمە بىلەن، ھېلىقى، ئۆز جايىغا چۈشمەي قېلىپ قالغان نەرسىنىڭ ئۆزىدىنچۇ بىراز ھېلىقى ئېسىللىك بىلەن مۇئامىلە قىلىشىنى. مۇشۇنى ئۈمىد قىلىمەن. ئۈمىد قىلىنغان نەرسە شۇ. مېنىڭكى مۇشۇ من صنيعي هذا. مېنىڭ مۇشۇ قىلمىشىمدىن، يەنى مېنىڭ مۇشۇ كىتابچۇغۇمنىڭ ئۆزىدىن دېمەكچى ئىكەندە. ئۈمىدكى، ئۇلارنىڭ بۇ تەپەززۇل ۋە تەكەررۇم، ئۇلارنىڭ بۇ ئالىيجانابلىقى بىلەن، بۇلارنىڭ كەڭ قورساقلىقى بىلەن، بۇلارنىڭ بۇ نېمىسى بىلەن، مەرھەمىتى بىلەن ئۇنى، ناھايىتى ئەل-ئاقىل لەبىب، ناھايىتى ئەقلى جايىدا، لەبىب دېگەننى لۇب، مېغىز دەيدۇ-دە. قانداق بىر نەرسە، ھېلىقى ئۇنى بىر نەرسە ئورىغان بولسا، لۇب بولىدۇ. ئەمما يەردە ئاقىل لەبىب، يەنى ناھايىتى ئەقىللىق، ھەم بۇ ئەقلى جايىدا دېمەكچى-دە، مۇنداقچە ئېيتقاندا. خۇددى ما ئىنساننىڭ قەلبى، بۇ يەردە قەلب مەناسى ساقمۇ بولىدۇ. ھەم قەلبى جايىدا، ئەقىل جايىدا. چۈنكى قەلبمۇ كۆكرەكتىن ئىبارەت بۇ قاپ مۇنداق بىر ئورىۋالىدۇ-دە. خۇددى ياڭاقنىڭ مېغىزىنى، ياڭاقنىڭ شاكىلى ئورىۋالغاندەك ياكى ئۇرۇقچىنىڭ ئۆرۈكنىڭكى مېغىزىنىمۇ شاكىلى ئورىۋالغاندەك. يا گازىر مېغىز دېسەكمۇ، باشقا مېغىز دېسەكمۇ، ھەممە شاكىللىرى بىلەن ئوراقلىق. دېمەك، بۇ لەبىب، بۇ قەلب. مۇنداق ساغلام قەلب، ساغلام ئەقىل ئىگىلىرى نېمە قىلىش بىلەن ئۇنى قوبۇل قىلغاي. ئۈمىدكى، ئاشۇ ئەربابىن نەقدلەرنىڭكى تەكەررۇم قىلىش بىلەن، تافاددۇل، ئاشۇ مەرھەمەت قىلىش بىلەن ساغلام ئەقىل، ساغلام قەلب ئىگىلىرى قوبۇل قىلغاي ئۈچۈن دەيدۇ. ۋە ئۇنىچۇ ئەل-فادىل ئەدىب، پەزىلەتلىك ئەدىبشۇناسلار ئۇنى گۈزەل ساناش، مۇشۇنى ئۈمىد قىلىمەن. ئەمما گالۋاڭ بىلىمسىز دۆتلەردىن ئۇلارنىڭ قوبۇل قىلىشى، ئۇلارنىڭچۇ، ئۇنىڭغا ياخشى مۇئامىلە قىلىشىنى، ئۇنىڭغا، ئۇ كىتابقا قارىتا قوبۇل قىلىش، ئىستىھسان قىلىش، ئۇنى كۈتمەيمەن. بەلكىم ئۇلارنىڭ بۇ ئۇزۇن تىللىرىدىن، ئىتنىڭ تىللىرى كەبى ئۇزۇن تىللىرىدىن بەلكىم سالامەت قالالماسلىقىم مۇمكىن. سالامەت قېلىشقا يېقىن بولمايمەن. ۋەلىكىن ئۇلارنىڭ دېگىنىگە پەرۋامۇ قىلىپ قالمايمەن. ۋاي، ئۇنداق دەپتۇ، بۇنداق دەيدىغان ئۇنداق ئەقىلسىز دۆت گالۋاڭلارنىڭكى ئۇزۇن تىللىرىنى، بۇ قاۋايدىغان تىللىرىدىنچۇ، ئۇنىڭغا پەرۋامۇ قىلىپ قالمايمەن دەيدۇ. مۇشۇ داموللا مۇشۇ كۈنلەرنىڭ ئۆزىدە، ئەمدى نېمە، شۇ كۈنلەرنىڭ ئۆزىدە، 119 يىل ئەتراپىدىن گەپ بار بۇ. بوپتۇ ھازىر. 119 يىل بۇرۇن يېزىلغان كىتابكەن. شۇ دەۋردە ئاشۇ رەھمەتلىك ئادەمنىڭمۇ كاللا مالىسىنى قوچۇپ، قىسمەن گۇماشتىلار، قىسمەن ئانداق ھېلىقى نېمىلەر، بىر ئوچۇم ۋەتەنپۇرۇش، مىللەتپۇرۇش ۋە دىنپۇرۇشلار مۇشۇنىڭغا ئوخشاش بىر چولپان كەبى پارلاپ تۇرىدىغان، چاقناپ تۇرغان بىر ئاسىيا، بىزنىڭ ۋەتەننىڭ ئەمەس، پۈتۈن ئاسىيانىڭ بىر چولپانلىرى، بىر ئىسلاھاتچىغا، شۇ ئەسىرنىڭ ئىسلاھاتچىسىدىن بىردىنبىر ئىسلاھاتچى ھەم بۇ ئادەم. مۇشۇ ئادەمنىڭ ئۆزىگىمۇ تىل تەگكۈزۈپ، ھەر خىل گەپ سۆز قىپتىكەن دەيمەن بۇ گېپىگە قارىغاندا. مەن بۇلارنىڭ نېمە دېگەنلىكىگە پەرۋامۇ قىلمايمەن لېكىن. دەيدۇ. ئۇلارنىڭ ئۇزۇن تىللىرىدىن قاۋاب قېلىشتىن سالامەت قالالماسلىقىم مۇمكىن. سالامەت قالامەن دەپ يېقىنمۇ بولمايمەن بەلكىم. تىللايدىغانلار تىللايدۇ، دەيدىغانلار دەيدۇ. ئەمما ئۇنىڭدا توختاپ قالمايمەن، ھەرىكىتىمنى داۋام قىلىۋېرىمەن دېمەكچى ئىكەن. لىللاھى دەررۇل قائىلى. ئاللا ئۈچۈندۇر بۇ دېگەن ئادەم ئۈچۈن، دېگەن ئادەمنىڭ، مۇشۇ دېگەن ئادەمنىڭ سۆزىنىڭكى، مۇشۇ سۆزنى دېگەن ئادەمنىڭكى ياخشىلىقى. لىللاھى دەررۇل قائىلى. بۇ ئادەمنىڭ سۆزىنىڭكى، مۇشۇ سۆزنى دېگەن ئادەمنىڭكى ياخشىلىقىنى ئاللا ئۆزى بىلىدۇ. ئۇنىڭ قەلبىنى دېمەكچىدە ئەمدى. خەق نېمە دېسە دەۋەرسۇن، ئاللانىڭ قەلبىنىڭكىنى ئاللا بىلىدۇ دېگەندەك. وما أحد من ألسن الناس سالما ولو أنه ذاك النبي المطهر. نبي المطهر. ئىنسانلارنىڭ تىللىرىدىن ھېچبىر كىم سالامەت قالغان ئەمەس. ۋەگەرچەندىكى، ۋەگەر بولغان بولسۇن، چوقۇم ئىنسان ئاشۇ ئەيىب نۇقسان، كەم نۇقسانلىقتىن، كەمچىللىكتىن پاك-پاكىز بولغان پەيغەمبەر بولغان بولسىمۇ، شۇلارمۇ باشقىلارنىڭ بۇ زەھەر تىلىدىن، بۇ قاۋايدىغان ئۇزۇن تىلىدىن يىراق قالغان ئەمەس، ئۇزۇن قالغان ئەمەس، سالامەت قالغان ئەمەس دەيدۇ. بىردەم مەجنۇن دېگەن، ۋەلئىيازۇبىللا، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. بىردەم شائىر دېگەن، بىردەم ساھىر دېگەن، يەنە بىردەم بىر نەرسە دېگەن، مۇشۇنىڭغا ئوخشاش، ھەتتا جانابى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىمۇ بەزى ھەسەتخور، تىلى ئۇزۇنلار تىل تەگكۈزگەن. ھېچقانداق ئىنساننىڭ بىر كىم، ئىنسانلارنىڭ تىلىدىنچۇ سالامەت قالمايدۇ دەيدۇ. فإن كان مقداما يقولون أهوج. وإن كان مفضلا يقولون مبذر. ئەگەر ئۇ ئادەم ناھايىتى مىقدام، ئىشنىڭ ئالدىدا، ھەر قانداق ئىش بولسا، شۇ ئىشنىڭ ئالدىدا چىپ تۇرۇپ، مۇنداق قىلىدىغان قورقماس، باتۇر، مۇنداق بىر ئىشلارغا، بىر ئىشلارغا شۇ پەرۋا قىلمايدىغان، شۇ ئىش توغرىلا ھەق بولغان بولسا، ئالدىدا ماڭىدىغان مىقدام، ئالدىدا شۇنىڭ ئالدىدا قىلىپ تۇرىدىغان، مۇنداق ئادەم مۇنداق بولسا، دەيدۇ ئۇلار، ئەخمەقكەن، ئەھۋەج دېگەنچۇ، ئەخمەق، دۆت كالۋاكەن بۇ. مۇنداق ئىشلارغىمۇ تەۋەككۈل قىلىپ، ئۆزىنى ئوتقا تاشلىغان بارمۇ؟ بۇ قانداق گەپ بۇ؟ تۇخۇمنى تاشقا ئۇرغانلىق بولمامدۇ، ياڭاقنى تۆمۈرگە ئۇرغانلىق بولمامدۇ، ئۇ بۇ دېگەنگە ئوخشاش ھەر خىل دەيدۇ ئۇلار. بۇ ئەخمەق دەيدۇ. ۋە ئەگەر ئۇ ئادەم، وإن كان مفضلا، ئۇ ئادەم پەزىلەت ساھىبى ئىكەن، بار قولىدىكى، يانچۇقىدىكى، ئۇنىڭكى ھېساباتىدىكى نەرسىنى تۆكۈۋېتىدىكەن زات، مىفدال. ئىشقىلىپ بېرىنى ئايىمايدىكەن، قولى ئوچۇقكەن، سېخىي ئىكەن، مۇنداقچە ئېيتقاندا، مىفدال. دەيدۇ ئۇلار، مۇبزىر، ئۇ بولسا ئىسراپخوركەن بۇ. باكا ئۆزى شۇنداق تەس تېپىپ، چېچىۋاتقان نېمىسى ئىسراپخوركەن بۇ دەيدۇ، دەيدۇ. دېمەك، ئىنسان مەندە گەپتىن خالىي بولمايدۇ دەيدۇ. وإن كان سكيتا يقولون أبكم، وإن كان منطيقا يقولون مهزر. ئەگەر ئۇ ئادەم شۈك تۇغان تۇرسا، شۈك تۇرسا، دەيدۇ ئۇلار، بۇ گاچىغا ئوخشايدۇ، بۇ گاچا ئىكەن دەيدۇ، دەيدۇ. ئەگەر ئۇ ئادەم جاقاراق سۆزلەپ كەتسە، وإن كان منطيقا، سۆزلەپ جاقاراق يېقىپ قاپ قالسا، دەيدۇ، بۇ كايكاسكەن. جاق يېقىلغان كايكاسكەن بۇ، دەيدۇ، دەيدۇ. وإن كان صواما وبالليل قائما يقولون زوار يرائي ويمكر. ۋە ئەگەر ئۇ ئادەمچۇ صواما بالنهار قواما بالليل ئىكەن. كۈندۈزى توختىماي روزا تۇتىدىكەن، كېچىدە، كېچىچە ناماز ئوقۇيدىكەن، كېچىدە تۇرۇپ، ئۆرە تۇرۇپ. تەھەججۇد ئوقۇغان. مانداق ئادەم بولسا، دەيدۇ ئۇلار بولسا، بۇ رىيا قىلىۋاتىدۇ. دەيدۇ ئۇلار نېمە دەپ؟ بۇ زەۋۋار. ھېلىقى، زەۋۋار يۇرائى. بۇ ھېلىقى نېمە قىلىۋاتىدۇ بۇ؟ زىيارەت قىلىدىغانلارغا ئۆزىنى كۆرسىتىش ئۈچۈن رىيا قىلىۋاتىدۇ ۋە ئۇلارغا ھىيلە-مىكىر ئىشلىتىۋاتىدۇ. بۇلارچۇ، بۇ رىياخو دەپ مانا دەيدۇ، دەيدۇ. ھەم نامازغۇ رىياخو دېسۇن. بۇ رامىزاننىڭ نەرى بار، قانداق رىيا قىلىدۇ بۇنى؟ بۇ سىرلىق بىر نېمە تۇرسا ئەمدى بۇ. ھەتتا ئاشۇنىڭغا تىل تەگكۈزىدىغانلار بار. بۇ رامىزان دېگەن باشقا ئىبادەتكە ئوخشىمايدۇ. بەندىلەرنىڭ ئاللا ئارىلىقى سىر بۇ. سىرلىق ئىبادەت بۇ. ھېچكىم تۇيمايدىغان. فلا تكترث بالناس في المدح والثناء ولا تخش غير الله والله أكبر. ئانداق بولغاندىكىن ئىنسانلار ماختامدۇ، سانا ئوقۇمدۇ، ئۇنداق قىلما، پەرۋا قىلمىغىن. فلا تكترث. ئىنسانلارغا پەرۋا قىلمىغىن. دىققەت قىلمىغىن ئىنسانلارغا. ماختاش، سانا ئوقۇش جەريانىدا. سانا ئوقۇپ، مەدھىيە دەپ خوشۇپ كەتمە. ئەيىبلىدى دەپ غەمگە پېتىپ كەتمە، دەيدۇ. ئاللاھنىڭ باشقىسىدىن ھېچقانداق نەرسىدىن قورقما. والله أكبر. ئاللاھ ئەڭ چوڭ. ھەممىدىن چوڭ. ھەممە نەرسەڭدىن چوڭ، ھاياتىڭدىن چوڭ. الله أكبر. سېنىڭ ئۆيۈڭدىن چوڭ. سېنىڭ ئائىلە، خوتۇن، بالا-باقىلىرىڭ ھەممىڭدىن چوڭ. چوڭ، ھە، چوڭ، ھەممىدىن، دۇنيادىن، ھەممە نەرسىدىن چوڭ. والله أكبر. قالها وأمر بمرقمها وطبعها الناظم المذكور واتفق إتمامها في غرة الشهر المحرم في سنة 1828 من هجرة خير البرية عليه وعلى آله وصحبه أفضل الصلاة وأكمل التحية. المنشئ المفتقر إلى رحمة الله سراج الدين مخدوم. دېدى بۇنى، بۇ يۇقىرىقى بەيتنى. ۋە بۇ بەيتلەرنىچۇ رەقەملەشتۈرۈشكە بۇيرۇق قىلدى، ۋە مەتبەئە قىلىشقا بۇيرۇق قىلدى. كىم؟ نەزملەشتۈرگۈچى، يۇقىرى تىلغا ئېلىنغان، يەنى ئابدۇقادىر داموللام، ئابدۇلۋارىس كەشقەرى ئەل ئارتۇجى. ئاتۇش، ئابدۇقادىر داموللام دەيدۇ، ئاتۇش كەنتىمىز، ئاتۇش شەھىرىمىزدىن بولغان. ۋە بۇنىچۇ تاماملاشقا مۇۋاپىق، ئىتمام قىلىشقا، مانا بۇ نېمىنىچۇ، بۇ بەيتلەرنى ئۆزىنى ئىتمام قىلىش، تامام قىلىشقا، ئىتتىپاق كەلدى. قاچان دېسە، ئىنسانلارنىڭ ئەڭ ياخشىسىنىڭ ھىجرىتى، يەنى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سەنەل ھىجرىيەنىڭكى 1328-يىلى مۇھەررەم ئېيىنىڭ بېشىدا، غۇررە، بېشى دېمەكچىدە. مۇشۇنى تامام قىلىشقا بۇ نېمە بولدى؟ توغرا كەلدى بۇ نېمىنى؟ بۇ كىتابچۇق. ئۇ كىشىنىڭكى ئائىلە سۆھبەتلىرى، ئائىلە تابابەتلىرىغا، ساھابىلىرىغا سالاتنىڭكى ئەڭ ئەپزىلى بولسۇن ۋە تەھىيە سالامنىڭ ئەڭ مۇكەممەللىسى بولسۇن دەيدۇ. 1328 بولغان بولسا، ھىجرىيە 1328، بۇ يىل 1447 بولغان بولسا، نەق 119 يىل بولدى دېگەن گەپ مۇشۇ كىتابلارنى، يېزىپ، باستۇرۇپ، مۇشۇ روياپقا چىقىشقا. المنشئ المفتقر إلى رحمة الله سراج الدين مخدوم دەيدۇ. ھەم بۇ كىتابنى پەيدا قىلغان ئادەم، يېزىپ، باستۇرۇپ، بۇ قوليازمىدىن مۇنداق بېسىپ، بۇنى مۇنداق مەتبەئەلەشتۈرۈپ، مۇشۇنداق بىزنىڭكى ئالدىمىزغا چىققىلى، روياپقا چىقارغۇچى ئاللاھقا، ئاللاھنىڭ رەھمىتىغا دائىم ئېھتىياج قىلغان پەقىر، مۇپتەقىر بولغان بەندە كىم؟ ئۇ سىراجىددىن مەخدۇم دېگەن كىشى مۇشۇنى باستۇرۇپ، قىلغان دېمەكچى ئىكەن. خوش، دەرسىمىز بۈگۈن ئاللاھنىڭ پەزلى ئىھسانى ئىنايىتى بىلەن مىپتاھۇل ئەدەب لىپەھمى كالامىل ئەرەب دېگەن بۇ كىتابچىقىمىز تۈگىگەن بولدى. ئىنشاللا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئابدۇقادىر داموللامدەك ۋەتەنپەرۋەر، مىللەتپەرۋەر ۋە دىنپەرۋەر، ھەرگىز بىرنى بىردىن ھەرگىز ئايرىۋاتمايدىغان مۇشۇ ئۈچ لىنىيەنىچۇ ئورتاق ئېلىپ ماڭغان شۇنداق ھەمدە بىر ئالەم شۇمۇل، بىر ئاسىيا، پۈتۈن ۋەتىنىمىز ئەمەس، پۈتۈن ئورتا ئاسىيانىڭ بىر چىرىغى بولغان مۇشۇنداق ئابدۇقادىر داموللامدەك، مۇشۇ كىشىدەك يەنە نۇرغۇن نەسلى، يەنە نۇرغۇن يېڭى ئەۋلادلارنىڭكى، يەنە مەيدانغا چىقىپ، مۇشۇ كىشىلەرنىڭ ھەقىقىي تۈردە ۋارىسى بولۇپ، ئىزباسارى بولۇپ، مۇشۇ كىشىنىڭكى، كۈتكەن ئۈمىدى بويىچە ھەقنى يورۇتۇپ، ھەقنى ھەق، ناھەقنى ناھەق بىتەرەپ قىلالايدىغان ياراملىق قىز ۋە ئوغۇل، ياراملىق ئەۋلادلاردىن چىقىشقا جانابى ئاللا نېسىپ قىلسۇن. ھەممىمىز بۇ كىشىنى، ئابدۇقادىر جامىللا مەرھۇمنى ئۆزىمىزگە ئۈلگە قىلىشقا لايىق كىشى ئىكەن، ھەقىقەتەندە، ماشائاللا. جانابى ئاللادىن شۇنى سورايمىز، ئىنشائاللا. دۇنيا ئاخىرەتتە داموللامنىڭكى دۇنيادا قىلىپ قالغان، دەپ سالغان، ئۇقۇپ ئۇقماي بىلىپ دەپ قالغان، بەزى بىلمەي قىلىپ قالغان، دەپ سالغان سەۋى نۇقسان كەمچىللىرى بولسا، ئاللا ئۆز پەزلى كەرىمى بىلەن مەغپىرەتلەن بوپتۇ قىلىۋاتسۇن. ئۇ دۇنيادا جەنناتۇن نەئىمدىن ئىبارەت جانابى ئاللا ئۆز رەھمىتى، ئۆز پەزلى كەرىمى بىلەن ئۆز قوينىغا ئالسۇن، جەننەتكە مۇشەررەپ قىلسۇن ئۇ كىشىنى. خوش، بۇ كىتابنى بىراز دۇئا بىلەن تۈگىتىمىز. ئەلھەمدۇلىللاھ، ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن، ۋە لا ئاقىبەتۇل مۇتتەقىن، ۋە لا ئۇدۋانە ئىللا ئەلەز زالىمىن، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىھى مۇھەممەد ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ئەجمەئىن. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم. آمين. ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. اللهم طهر قلوبنا واستر عيوبنا واشف مرضانا واقض ديوننا وبيض وجوهنا وارفع درجاتنا وارحم آباءنا واغفر أمهاتنا وأصلح ديننا ودنيانا وشتت شمل أعدائنا وشتت شمل أعدائنا وشتت شمل أعدائنا. آمين. واحفظ أهلنا وأموالنا وبلادنا من جميع الآفات والأمراض والبلايا، وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. آمين. اللهم بلغ ثواب ما قرأنا ونور ما تلونا، آمين، إلى روح سيدنا محمد صلى الله عليه وسلم، آمين، وإلى أرواح جميع إخوانه الأنبياء والمرسلين، آمين، صلوات الله وسلامه عليهم أجمعين، وإلى أرواح آلهم وأولادهم وأزواجهم وأصحابهم وأتباعهم وجميعهم رضوان الله تعالى عليهم أجمعين. وإلى أرواح آبائنا وأمهاتنا وإخواننا وأخواتنا وأولادنا وأقربائنا وأحبائنا وأصدقائنا وأساتذتنا وأساتذة أساتذتنا ومشايخنا ولكل من كان له حق علينا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. يا قاضي الحاجات ويا مجيب الدعوات، استجب دعاءنا برحمتك يا أرحم الراحمين. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. 2025-يىلى 10-ئاينىڭ 17-كۈنى، دۈشەنبە، ئەتىگەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. بۈگۈن 10-ئاينىڭ 13، 17 ئەمەس، 13. ھە؟ نەچچە دەپ قالدىم يا؟ ھە، 17 دەپسەنلا، 13. ھە؟ 13.